علیہ الصلوۃ والسلام۔ ہاں میرے مولا فرمائے ہیں جو رازق خدا ہے سفارش ہم کرتے ہیں، یعنی جو ہمیں یہ رزق مل رہا ہے، جو زندگی ملی ہے، جو چیز بھی مل رہی ہے، یہ صدقہ ہے محمد و آل محمد۔ یہ پاک ہستیاں اس کے محتاج ہیں، وہ کسی کا محتاج نہیں، باقی پوری کائنات محمد و آل محمد کی محتاج۔ بے شک کوئی کہے کہ میں اہل بیت کے سوا جنت میں چلا جاؤں، اہل بیت کے سوا مجھے سب کچھ مل جائے، نہیں، یہ جو کچھ بھی ہمیں مل رہا ہے، یہ ملا ہے، جو ملے گا، یہ دنیا اگر قائم و دائم ہے، یہ آسمان اگر قائم و دائم ہے اور زمین ساکن ہے، تو یہ صدقہ ہے مولا امیر المومنین اور ان کے عظیم بیٹوں کا۔ کیا بات، نعرہ حیدری، معرفت اہل بیت ضروری ہے، یہ ماننا پڑے گا کہ میرے پیغمبر نے فرمایا ہے ذکر علی عبادت ہے۔ اپنی مجالس کو زینت بخشو میرے بھائی علی کے ذکر کے، بے شک کہ میرے بھائی علی کا ذکر میں محمد کا ذکر ہے، میں محمد کا ذکر اللہ کا ذکر ہے، اللہ کا ذکر عبادت ہے، نام علی لینا بھی عبادت ہے۔ یہ شیعہ اپنی طرف سے نہیں، ہم جو کچھ بھی پڑھتے ہیں، سناتے ہیں، جو کچھ لکھتے ہیں، یا اس کا فرمان ہوتا ہے یا مصطفیٰ کا فرمان ہے۔ اور یہ منبر سچوں کا منبر ہے، اس پہ یا قرآن ہو یا محمد و آل محمد۔ بے شک واہ واہ، اور کیا وہ حدیث بحار الانوار میں میں اکثر اب پڑھ رہا ہوں، ایک عالم دین نے بھی پڑھی ہے، نیٹ پہ بھی موجود ہے، کہ بحار الانوار کی 36 نمبر جلد میں قبلہ علامہ مجلسی صاحب نے 110 جلدیں ہیں، کئی کتابیں لکھی ہیں۔ کچھ لوگ کہتے ہیں، دشمنی کرتے ہیں کہ علماء جو ہیں مولا علی کو نہیں، نا علی مولا کے سوا جنت میں جا ہی کوئی نہیں سکتا۔ جنت کے دروازے پہ مومن جائے گا اور وہ گھنٹی جب بجتی ہے تو اس سے بھی صدائے علی اور بھی کچھ کتابوں میں ذکر ہے۔ اور یہ ہے معرفت، یہ ہے علم، معرفت، تقوی۔ جتنا تقوی زیادہ ہوگا، جتنی معرفت زیادہ ہوگی، اتنا ہی عبادت کا ثواب زیادہ ہوگا۔ باوضو نام لے مولا علی کا، نمازی نام لے مولا، معرفت والا، سید ہو، سردار ہو، غیر سید بھی ہو تو پرہیزگار ہو، تہجد گزار ہو، پھر دیکھے، پھر پکارے یا علی مدد، پھر دیکھے کس طرح مولا مدد کرتا ہے۔ لیکن اللہ کو اللہ سمجھے، اللہ کو خالق سمجھے کہ خالق کون ہے، مخلوق کون ہے، اور اللہ کی کائنات میں اللہ کے بعد کسی کو عزت اور شرف بزرگی ہے تو وہ محمد و آل محمد کی بات۔ وہ اہل بیت النبوہ ہے، وہ آل رسول ہیں، اور جس نے آل رسول کا انکار کیا، ان کے ساتھ بغض دشمنی رکھی، وہ پیغمبر فرماتے ہیں وہ جہنمی ہے۔ خطبہ غدیر، وہ 1 گھنٹے کا خطبہ، فرمایا میرے ایک جان نشین کا بھی جس نے انکار کیا وہ جہنم میں جائے گا۔ دنیا کدھر جا رہی ہے؟ علی مولا کو چھوڑ کے کدھر جا رہے ہیں؟ ہاں اس روایت میں فرماتے ہیں علامہ مجلسی علیہ الرحمہ، اور یہ وہ ہستی ہیں، ابھی شاہ صاحب یہ واقعہ سنا رہے تھے، یہ حقائق ہیں، اہل بیت کو لوگوں نے پہچانا ہی نہیں ہے، ان کو پہلے جو ہے جس نے خلق کیا ہے وہی جانتا ہے، کما حق ہوں کہ محمد و آل محمد کیا ہے، یہ جانتے ہیں کہ اللہ کی ذات ہمیں کیا فرماتے ہیں، صادق آل محمد سے روایت کرتے ہیں، اللہم صلی اللہ علیہ وسلم، کہ 16,000 مرتبہ ختم قرآن کا ثواب ملتا ہے جو مومن بزرگ متقی نمازی تہجد گزار نیکوکار آل محمد کا محب 16,000 مرتبہ اسے ختم قرآن کا ثواب ملتا ہے جو ایک دفعہ نام علی
सुना हुआ ना एक दफा नाम लेने से कहां 16,000 मर्तबा। और फिर मौला फरमाते हैं और वो खत्मे कुरान जो मैं सादे के आले मोहम्मद पढ़ूं। अब हमारा पढ़ना और बात है, बुजुर्ग मुज्तहिद का पढ़ना और बात है, इमाम का पढ़ना। तो मानने वाला तो मौला अमीरुल मोमिनीन का हो और उसे कुरान पढ़ना ना आए, नमाज याद ना हो, नहीं, ये नहीं। तो मेरे दोस्तों, बात है मार्फत की, और वो मार्फत रखने वाले समझते हैं कि काबा को देखना, पाक रसूल ने फरमाया काबा को देखना इबादत है। कुरान के हरूफ को देखना, मुताबिकत देखो, कुरान के हरूफ को देखना इबादत है। अली इब्ने अबी तालिब की तरफ चेहरा, उनके चेहरे की तरफ निगाह करना इबादत है। यह साहब का भी तरीका रहा है, ये साहब का तरीका भी रहा है। पैगंबर की महफिल में एक शख्स बैठा है, मौला अली के चेहरे को भी देख रहा है, पैगंबर की महफिल में भी मौजूद है। अली को देखते हो, पर आपने तो फरमाया है अली के चेहरे को देखना भी इबादत है। ये इन आइमा में 4 अली हैं, क्या अली रज़ा है, मौला अमीरुल मोमिनीन की क्या अज़मत है, अल्लाहु अकबर। मौला रज़ा, ये मार्फत की बात अभी कर रहे थे, तो मौला रज़ा अलैहिस्सलाम, सल्लल्लाहु पढ़े मोहम्मद वाले मोहम्मद। एक दफा मौला का एक मानने वाला, मौला सल्लल्लाहु पढ़े मौला का चाहने वाला, ये देखो मौला रज़ा अलैहिस्सलाम की जो ज़ियारत करते ना, मुख्तलिफ मराहिल हैं, मुख्तलिफ मारिफत, और बाज़ को जो है ज़ियारत का सवाब थोड़ा मिलता है, बाज़ को ज़्यादा मारिफत के लिहाज से। और मैंने तो एक जगह पे पढ़ा है 10 लाख हज का सवाब का जो है वो 10 लाख हज अदा करने का सवाब मिलता है मौला रज़ा। जन्नत वाजिब हो जाती है करीमा अहले बैत की ज़ियारत करने से, मौला रज़ा अलैहिस्सलाम की ज़ियारत करने से जन्नत वाजिब, गुनाह माफ। तो मौला का सहाबी है, उसको ख्वाब आती है कि जहाँ पे जो है इस सफर में, ईरान के सफर में एक जगह है जहाँ मस्जिद बनी हुई है, वहाँ पे हाजी आके, तवज्जो है ना, हाजी आके रुकते हैं, आते जाते हैं, वहाँ ठहरते हैं। और मैं गया, वो सहाबी कहता मैं गया और जो मुझे ख्वाब आई कि पैगंबर मौजूद हैं, उनके सामने कश्त है, वहाँ खजूरें रखी हुई। मैं गया, सलाम किया, जवाब मिला, पैगंबर ने जो है कपड़ा हटा के, रुमाल हटा के मुझे खजूरें दी, मुट्ठी भर। मैंने गिनी तो वो 18 थी। मैंने समझा शायद मेरी जिंदगी के 18 दिन हैं। तो कुछ दिनों के बाद मैं उसी रास्ते से गुजरा, तो उसी मस्जिद में ठहरा। जब आगे गया तो मजमा है, वहां पे मौला रज़ा अलैहिस्सलाम मौजूद है। ये मार्फत है, ये अहले बैत है। मौला अली इब्ने मूसा रज़ा मौजूद हैं। जब मैं करीब गया, मैंने सलाम किया, तश्त सामने है, खजूरें हैं, ऊपर रुमाल, तवज्जो है ना। तो उन्होंने रुमाल हटा के मुझे मुट्ठी भर खजूरें दी, जिस तरह रसूल ने खजूरें दी। निस्बत देखो। तो जब कहा कि मैंने गिनी तो वो भी 18 थी। तो उसने सादी ने कहा, मैंने कहा मौला मुझे कुछ और दीजिए। मौला ने फरमाया, अगर मेरे जद्दे अमजद ने इस तो ज्यादा दितियां होंदियां तब मैं अली इब्ने मूसा रज़ा भी ज्यादा देना। दुनिया ने पहचाने ही नहीं इस घर में। घर की अजमत क्या है, इस घर की शान क्या है, रुतबे अहले बैत क्या है। बच गया अल्लाह दा दीन, उजड़ गईयां ज़हरा दियां। बच गया कुरान, लुटियां गईयां ज़हरा दियां।
انج کہہ نبی دے پتر نہیں اجڑے جویں علی ولی دیاں دہیاں اجڑی عزت والا شیعہ ہیں درد والا شیعہ ہیں ماتمی ہیں آزادار ہیں نمازی ہیں قدر کی فکر باؤں اوکھیاں گئیاں نہیں بازاراں درباراں دے وچ جیڑیاں نانے دے روزے تے ادھ رات نو منجنا بابا علی نال ہویا وتی بھج بھج کے نبی دی ذری دے چراغ بجھاوے آفات خیبر کیوں مت کہنو پتہ لگ جاوے میری زینب دا قد کتنا لوگ آندھن شیعہ رو دیں اچھا نہ رو تو کیا کروں ظالمہ نے آل رسول دا باغ اجاڑ چھوڑا ہے اللہ اکبر اجڑ کے آ گئی یعنی زہرا دیاں دھیاں اس دربار جس نون دربارے ابن زیاد آنے شام دے حالات بزرگ پرسن برحال لٹیاں گئی ہیں ظاہرہ دیاں میرا پڑھنا آسان ہے تیرا سننا آسان ہے یہ تو انہوں پتہ ہے نا بازار دے دروازے پہ آندھی رہی ہے میں نو چادرہ دی ہو میرے نال عزت آلیاں بھر جائیاں ہیں میرے نال عزت آلے پردہ دار ہیں نسی ڈاڑے اجڑ گئے کہہ ویلے سجی دیوار تے کہہ ویلے کھبی دیوار تے صدقے دیا کھجوراں سکینہ بچڑا انہوں ڈسا ست صدقہ حرام اسا ذات دیاں سید زادیاں او آزادارو اجدہ زہرہ دیاں پاک دیاں ایک رسی قید ہو کے آئیاں نہ تے زمین تے بیٹھیاں میں کی میں پڑھا طاقت نہیں اے ظالم شراب دے نشے وچے تخت ظالم ابن زیاد بیٹھے خزرام دی چھڑی دے نال میرے مولا دے دندان مبارک تے گستاخی کر دے لبہائے مبارک کہ نہ لبنو پاک رسول چم دے ناہن رج دے اب بشتی ملکان دیئے او بے حیاء ہاتھ رو میں جان دیا مدینہ نبی مرسل اعظم نہ لبنو چم دے ناہن رج دے اللہ اکبر ظالمان دے بی بی کون ہے جڑی خاک تے بیٹھیے زمین دو مہویں ظالم نے پوچھا ہے من انتے ہائے ہائے کہہ دن کون ہے علی دی سوچے دیئے میں شرابی نکی میں دسا میں فاتح خیبر دی دیا آخر حبش دی ملکہ فرمایا حیا کر رسول دی بچڑی ہائے آندہ ظالم آندہ آج کوئی میرے اس دربارج کوئی آل رسول دا منن آلا ہے میری خوشی ویکھے ساڑی آبادی ویکھے دو سپاہی اٹھن آندے نسا بہت بڑا شیعہ تیرے دربارج لے آندے او دردال شیعہ آئین قید خانے بازار ابو گیدنے سیدہ دا ایک شیر قیدہا تاریخ پڑھو نا 4000 شیعہ اس وقت کوفے دے قید خانے قیدہا جدہ کربلا دی جنگ ہو رہی ہے اللہ آج جدہ سپاہی گئے آدھے نو قیدی ایمیں زانو تے سر رکھی بیٹھے تے آندھے ملاقات دا وعدہ مولا آج دہا رب جانے میرے کلو کوئی غلطی ہو گئی ہے سپاہیاں نے نو قیدی تینو دربار ابن زیاد یاد کیتا میں نو ایمیں توق بیڑیاں کڑیاں سنبھال کے اٹھے تر پہ نال جدو بازار چاہے بازار سجے ہوئے لوگ شراب پی دے ودن فاخر لباس دری سمرے دے ودن او آندے او اہل کوفہ نہ تو عید الفطر نہ عید الضحیٰ ہے اے خوشیاں کیسیاں اگر تینوں پتہ نہیں کربلا جنگ ہوئی ہے پھر کیا ہویا مخالف بادشاہ مارا گیا ہے دا نام کیا ہے دا نام حسین ہے اس ویلے آدھا ہے میرے اللہ شالا اکبر دا بابا حسین نہ ہو عزادارو جدا صدر دروازہ ہے قیدی دا حکت مندرے بیا باہرے اس قیدی نو ہر کہے ویکھے ہے پر جیویں آل رسول ویکھے ہے جیویں اس دا نا آل رسول سنے آئے انج کہہ نہیں سنے آدھنو او سیدہ دا نوکر او سیدہ دا شیر
مختار سقفی آ گیا جی میں علی پاک دی دھی سنے ہیں یہ کہہ نہیں سکتے اون ویلے اچھا رونی ہے آوازہ دی اماں دعا مانگ زمین پھاٹ ونجے میں زینب مر ونجا آوازہ دی زہرا دی دھی مصیبتہ تک کربلائی بہوائی اکبر نو برچھی لگی ای موت نو منگی غازی دے بازو کل دی او دردہ نشی آج پتہ نہیں لگنا او تو لگ سی جو تو مرسو دے قبر اچویس جدا مومن مردائی تے قبر اچوین دے قبر دے کونے جو روان دی آوازان دی پچھ دے کونے میرے اتے اتنا اچھا روان اللہ آوازان دی بیا ہور کون ہوئے تیرا مظلوم اماما میں اکبر دا بابا تو بطن دے میرے اکبر نو روندا میں اٹھ پیا روندا جتھے تینو اپنا روونا لکوئی اما دعا مانگ میں مر ونیا کربلا دعا نو منگی اکبر نو برچی لگی غازی دے بازو قلم ہوئی اصغر نو تیر لگئی میرا دے سینے تے شمر سوار ہوئی قرآن چاکے آندی رہی ہیں نہ مارو میرا تصاویر مہر نبوت دا سوارے قید ہوئیے بے پلانے اٹھاتے سوار ہوئیے پھر آدھی مقتل چاہیے کئی حصیاں میں لاش تقسیم ہاں موت نو منگی بازار چاہیے ہن کیوں پہ منگ دی آوازہ نہیں کربلا میں جانا نالا کوئی لا اما دیکھ پھرا مختاری آگئی ہے میرے سر تے چادر کوئی نہیں حالات ہرو جناب مختار قریب آئیں آدھنا دیکھ اے تیرا امام ہے ایک میں ہو سکتا ہے تے شرابی دے دربار میڈم امام ایک میں ہو سکتا ہے آدھا نہیں ایو حسین نہیں کپڑا ہٹایا آدھا اگر حسین دھڑ پاوے جائے مقام تے سر جو موجود ہے میں سوال کرے سا جواب دے سی جواب دے سی عزادارو فرمائے او کٹھا رائے خدا اللہ دنات میں نو ڈسا مدینے آلہ حسین اکبر دا بابا تو حسن دویر تو غریب دے لب ہلن اوالانی مختار بھرا اکبر دا بابا جدو پتہ لگ جس میرا مولا ہے تکبیر بلند توک بیڑیاں ترٹیاں نال علی سپاہی تو تلوار لے کے حملہ پیا کرے دے ابن دیا پچھو جو کڑیاں لے ہاتھ